السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا بكم في قناتكم أخبار الدنيا. أتمنى أن تكونوا في تمام الصحة والعافية إن شاء الله. سنستعرض معكم سعر الذهب اليوم ليوم 27/2/2017. فقد سجل سعر عيار 21 585، عيار 24 667، عيار 18 501، عيار 14 490. سجل قيمة الجنيه الذهب 4680، وسجلت وقية الذهب 1258 دولار في البورصات العالمية. ويضاف إلى أسعار الذهب الرسمية ما يتراوح ما بين 24 ل 60 جنيه قيمة المصنعية والدمغة التي يحصل عليها التاجر أو أصحاب محل الصاغة، حيث ارتفع سعر الجرام عيار 21 655 جنيه بعد إضافة قيمة المصنعية والدمغة، في حين وصل عيار 18 570 جنيه، وصل قيمة عيار 14 إلى 457 جنيه. شكرا لاستماعكم الفيديو، برجاء الاشتراك بالقناة ودعمكم لنا، وجزاكم الله كل الخير.